جتنا آ، وئی جتنا آ، عظیم بخش نے جتنا آ۔ ہر تھاں ہونی جت ساڈی، نہ ہور کسے نے ٹکنا آ۔ اوئے جتنا آ، وئی جتنا آ، عظیم بخش نے جتنا آ۔ ہر تھاں ہونی جت ساڈی، نہ ہور کسے نے ٹکنا آ۔ عوام دی خدمت مقصد آ، گڈی چاڑھی نی باتاں نا، دل وچ تائیں وسدے آں، کھیڈے نہیں جذباتاں نا۔ او چک سواری حلقہ آ، کسے دی کوئی جاگیر نہیں، بنا میرٹ کوئی جت جاوے، ہن ایڈی مٹی کھیر نہیں۔ کئی وار قربانی دتی، عظیم بخش نہیں جھکنا آ۔ موروثی سیاست والا ٹرینڈ اس وار ہن مکنا آ۔ ہائے جتنا آ، وئی جتنا آ، عظیم بخش نے جتنا آ۔ ہر تھاں ہونی جت ساڈی، نہ ہور کسے نے ٹکنا آ۔ ہائے جتنا آ، وئی جتنا آ، عظیم بخش نے جتنا آ۔ ٹکٹاں تے سانوں مان نے۔ پوری محفل کی السلام علیکم۔ اللہ پاک تساں کی خوش رکھے، اللہ پاک تساں کی زندگیاں دے، اللہ ہر مسلمان پر کرم کرے تے ہورناں دے پچھے اس محفل پر اللہ پاک نبی نے صدقہ رحمتاں عطا فرمائے۔ اے سرکار ٹاہلی آلے شاہ دی نگری وچ آئے ہاں اج، تے بڑا شغل مچیا، تے بڑی طبیعت خوش ہوئی ہے۔ میں آنا تے اسے طبیعت نال کدے انہاں دلاں کی ایاں لسی کچی آل کدے کلیان نہ، کدے مکمبر رکھن دہیں آل، تے اللہ پاک نا کرم ہو جانا ہے۔ 12 امام، 14 معصوم، امام حسن تے امام حسین، مائی فاطمہ جنت ختون، علی مولا مشکل کشا شیر خدا، جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے صدقے، اس پیر ٹاہلی آلے شاہ دے صدقے جاں جنہاں نے قدماں چ اس آئے ہاں، تے فقیر خدا نہیں تے خدا تھی جدا وی نہیں۔ سارے ہتھ جوڑ کے اللہ کے عرض کرو، اللہ ساڈی شان بنائے۔ اس میرے بچے دی اللہ پاک رونق نصیب عطا فرمائے۔ اساں لپڑیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ میں آئے مہمان جتنے بھی ہیں، صدر بشارت صاحب، چوہدری برکت صاحب، جتنے بھی مہمان اتھے، سارے نا شکریہ ادا کرنا۔ انہاں ساڈی حوصلہ افزائی کیتی۔ بالخصوص سب تو زیادہ عظیم صاحب دا، جس اس ماڑی ہستی پر ہتھ رکھیا آئی گئے اور اساں لوکاں کی ہمت اور جذبہ دیتا ہے، تھوڑا جہا سرخرو ہونا۔ ٹھیک ہے جی۔ اس تو پچھے اتنے الفاظ آکھ کے میں اپنے باقی نے الفاظ جتنے زبیر بھائی اور صدر بشارت صاحب کے حوالے کرتا ہوں۔ علی رسولہ الکریم، فاما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں گفتگو تھوڑے لمحے جناب، اے انہاں نی نوازش ہے کہ اساں کی انہاں اس قابل سمجھا کہ جناب نے گوش گزار چند الفاظ میں پیش کرنا واں۔ اساں نے چھوٹے بھائی عظیم بخش، اگر غور کراں تے عظیم نے معنی تو سارے بندے واقف ہو، بڑے اعلیٰ مفکر اور ذہانت مند لوگ اس محفل وچ موجود ہو۔ عظیم، واقعی عظیم، اس گل وچ کوئی شک شبہ نہیں۔ اور جمیل اعظم نے بھائی، میرے چھوٹے بھائی جمیل اعظم صاحب، میرے کلاس فیلو، ٹاٹا نے دور وچ سکول اساں کلاس فیلو رہے ہاں، کٹھے پڑھنے رہے ہاں۔ اور اس تو لے کے اس وقت تک ساڑی انہاں نال او محبت اور بھائی چارہ قائم سی، لیکن کسے مجبوری نی وجہ توں اساں اس سیاسی لحاظ نال تھوڑا جہا مراسم ساڑے نہیں بڑھے، اس نے وچ کچھ مجبوریاں سن، لیکن اساں کی ایک چیز اے ثابت ہوئی ہے، اساں انہاں نال محبت بھی کرنے آں، اسے طرح اس نے وچ کوئی بال پر فرق بھی نہیں آیا۔ اور انہاں نا پیار، انہاں نے اخلاق اتنا اعلیٰ وے کہ اس نی کوئی مثال نہیں۔ اور اساں دعا کرنے آں، اے نبی پاک نا فرمان ہے، جس بندے سرخرو ہونا، اس بندے نا اگر اعلیٰ اخلاق نہ وے تو پستی نی طرف جانا۔ چھوٹا وے یا بڑا وے، بڑے ملنسار، بڑے محبت آلے، بڑے اخلاق آلے لوک نے۔ اور اساں انشاءاللہ خالی انہاں نال اظہار یکجہتی نہ کرنے، بلکہ اہل خاندان، اہل کنبہ سمیت اساں بھرپور کوشش کرساں اور انہاں نال چلساں اور انہاں نال تعاون کرساں۔ اور انشاءاللہ ایک ایسا پھل ہے، اس نی ایسی مست خوشبو ہے کہ اساں کی فیض یاب ہونا چاہینا۔ اور جمیل اعظم صاحب، میں ایک دفعہ دفتر گیا تو ملاقات کیتی، سرکار می آنے فری جے ہاں، بھائی ہے بڑا، آنے کوئی کم دسو۔ میں اگر تساں کی میں کم دسی تے ووٹ دیاں، شرم والی بات ہے، اے نہیں ہوئی سکنی گل۔ تے جس وقت کم ہویا الیکشن تو بعد، اساں بھائی نال جلو اور کم کرسن۔ اور علاقے واسطے اے اساں نا اپنا گراں ہے ٹالی شہاب دربار، اس نے وچ جڑا ساڑا پینل ہے، چوہدری برکت صاحب، ذوالفقار متیالوی صاحب، اور اے گھر میرا اپنا گھر ہے، اس کنبے سمیت اے پورا جڑا پینل ہے، انہاں نیاں بڑیاں کوششاں، بڑیاں کاوشاں۔ اساں وی ادنا جے بندے ہاں، چلو انہاں واسطے کوشش و ہمت جو ساڑے کول حسب توفیق ہے، جتھے تک ساڑے مراسم یا جتھے تک بات ہے، انشاءاللہ اساں دل و جان نال، محنت اور محبت نال انہاں نال ضرور چلساں۔ اب کی بار، اب کی بار، چوہدری عظیم، چوہدری عظیم۔ اور اس تو بعد جناب گزارش ہے، ٹائم تو بڑا مختصر ہے، انشاءاللہ پھر انہاں کی اپنے گھر بلائی تے اتھے جڑی گفتگو ہوئی، او بڑی مزید کوئی کرساں، لیکن اے ہے کہ مختصر ٹائم نی مناسبت نال میں جناب اجازت چاہنا۔ تے بہت ویلکم، بہت شکریہ، بہت نوازش۔ علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ۔ سب تو پہلے ساریاں بھراواں کی السلام علیکم۔ چوہدری عظیم بخش تے جتنے بھی سٹیج پر بیٹھے ہوئے ساریاں کی خوش آمدید۔ ایسر نے مقام پر چوہدری صاحب ہوراں تقریر وچ آخیا سی کہ جلے میں اگے پچھے جانا نا تے لوک ماڑے پر پھل سٹنے نے تے نال ایاں ایاں کرنے نے۔ تے میں آکھساں بھئی لوک پھل تے اس طرح کیاں نہ کرن، ساڑا لیڈر ہی اتنا شہزادہ وے۔ چوہدری عظیم۔ او ساڈا لیڈر ہی اتنا شہزادہ وے۔ اللہ نے فضل و کرم نال پچھلے الیکشن وچ بھی چوہدری عظیم نا بھرپور ساتھ دتا سی۔ میرے والد محترم 2 سال تو بیمار ہن تے پچھلے الیکشن وچ انہاں چوہدری عظیم نال جتھے بھی میٹنگ وغیرہ ہونی سی جانے سن۔ اس واری انہاں پیغام دتا کہ چوہدری صاحب ہوراں کی پیغام دینا ہے کہ اس واری میں خود تے نہ تساں نال، لیکن اللہ نے فضل و کرم نال ماڑیاں دعاواں تساں نال ہن۔ تے 25 تاریخ انشاءاللہ چوہدری عظیم بخش نی جیت نا دیہاڑا ہوسی۔ اکی رولا پے گیا، اکی رولا پے گیا۔ ایک اور گل کرساں کہ سیاست کی سیاست کے وچ ہی رکھو تے آپس وچ ناراضگیاں نہیں بنانیاں چاہینیاں۔ جتھے تساں نا دل ہے ٹرو تے سچے دلے نال ٹرو۔ اے نہیں کہ ٹرو ادھر، مالاں ادھروں وی پناؤ، ادھروں وی پناؤ، تے ووٹ پتہ نہیں کسنا۔ اے منافقت نہیں کرنی چاہینی بندے کی کہ جس نال ٹرنا ہے سچے دلے نال ٹرو۔ ٹھیک ہے، تے ٹائم مختصر ہے، میں ویسے اردو چ وی گل کری سکنا ساں، لیکن ماڑے قائد دیسی زبان استعمال کرنے نے تے میں وی دیسی زبان استعمال کیتی ہے۔ اللہ نے فضل و کرم نال اساں بھرپور حمایت کرنے آں۔ تے انشاءاللہ اللہ نے فضل و کرم نال 25 تاریخ عظیم بخش نی جیت نا دیہاڑا ہوسی۔ اب کی بار، اب کی بار، چوہدری عظیم، چوہدری عظیم۔ میں اپنے آپ مخالفاں واسطے اک شعر پڑھساں، کوئی برا نہ منائے۔ تے ایہہ آکھساں کہ لاسٹ پر ایہہ گل آکھساں کہ جناب جانا، سیاست وچ ناراضگی نہیں بنانی چاہینی۔ تے چپ ہاں چپ رہن دیو، کولوں لنگھدے ہو لڈیاں پا کے۔ او تسی کدی وی سیٹ نو کٹ سکدے، بندے پنج ست نال رلا کے۔ الرحمن الرحیم۔ اسٹیج پہ بیٹھے ہوئے مہمانوں کا شکریہ ادا کرتا ہوں اور پنڈال میں جتنے چھوٹے بڑے بزرگ بھائی، سب کے شکریہ ادا کرتا ہوں۔ اور چوہدری صاحب یہاں اسٹیج پہ بیٹھے ہیں، انشاءاللہ ہم بھرپور طریقے سے ان کا ساتھ دینے کے لیے یہ کھڑے ہوئے ہیں اور انشاءاللہ ساتھ دیں گے۔ تو اس کے بعد میں اپنا زیادہ وقت نہیں لینا چاہتا، میں اپنا وقت ذیشان بھائی کو دینا چاہتا ہوں، بس۔ کہ نا، اسی پتر ببر شیراں دے، ساڈے شیراں ورگے نا، الیکشن توں بعد تہاڈے کم نہ کرائیے، سانوں دودھ نہ بخشے ماں۔ وار ہن مکنا آ، ہائے جتنا آ بھئی جتنا آ۔ جیڑا میں جانا تھوڑا لما ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نحمدہ و نصلی علی رسولہ الکریم، اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جتنے دوست، مہمان، اہل محلہ، ٹالی شاہ، بن بروٹیاں، جتنے بھی لوگ شامل ہوئے، میں انہاں نا مشکور ہاں، جنہاں چوہدری صاحب کی یا اساں نی زبان کی اتنی تقویت دتی، وی عمل کیتا اور چوہدری صاحب نے قافلے شامل ہوئے۔ میں تھوڑی جی وضاحت یہ کرنا چاہنا واں وی کچھ صحافی بھائی بھی ہیں، ڈیلی محمود آباد دوسرے چوتھے روز چلنا فنکشن ٹالی شاہ۔ وضاحت یہ کرساں کہ ٹالی شاہ نا ایریا دربار نے حوالے نال ماشاءاللہ بڑی رونق ہے اتھے اس علاقے وچ۔ اتھے مختلف محلے بنتے ہوئے نے، مختلف وارڈاں نیاں بنتیاں، ٹھیک ہے، جتھے 10، 20 گھر ہوئے انہاں اپنا ایک سیٹ اپ بنایا آ۔ اس تو متاثر ہوسن، خاص کری اخباراں والے جنے آکھسن وی روز ہی یہ گل ہے یا بعد تاثر جانا۔ اس نی وضاحت یہ ہے، محمود آباد وی الحمدللہ جس طرح محمود آباد آباد ہویا سی، اس طرح چند گھر سن۔ اج اللہ نے حکماں نال گرڈ اسٹیشن تو شروع کری ہے، MDA نیو ٹاؤن کی یہ ٹچ کرن لگے آ۔ ٹھیک اس طرح ٹالی شہاب ہے، اے وی مین روڈ تو شروع ہونا پیا ہوا ہے، اے نیو سٹی کی وی ٹچ دینا، ساتھ پرلا ایریا وی اچھن لگے آ۔ جتھے پچھلے ہفتے ماشاءاللہ میٹنگ ہوئی ہے، اتھے وی لوکاں ماشاءاللہ بڑا ساتھ دتا۔ اس تو بعد نا اللہ تساں بھلا کرے تے اتھے ایک کوئی دو جنے ایسے بیٹھے ہوئے ہیں جڑے نا پیادل اخبار بیچنے رہنے نا، جڑے کئیاں رنگاں نال راتیں دیہاڑی آنے نے جی پتہ ہے کہ اے ہو جاسی، او ہو جاسی، بہہ جاسی، لیکن سارے جنے، ٹھیک، سارے جنے واقف ہو چوہدری عظیم بخش توں، چوہدری جمیل اعظم صاحب توں، وی انہاں خاص کریے اس طرح والی میٹنگ وچ واضح پیغام دتا سی، تے می یقین ہے او ساریاں تک پہنچیا۔ اس تو بعد وی اگر کوئی نادان یہ گل آخنا تے اس نی کم عقلی ہے یا کم ظرفی ہے، اس تو بعد یہ میں کوئی نہ۔ عظیم بازی لے گیا۔ اس تو بعد ایک ہور پٹی اتھے چلی ہوئی ہے، جڑا کہ آنے نے جی وی اتھے مہاجر لوک ہن، انہاں نے ووٹ کونی، اے مڑا نواں اٹھیا، چموٹے دے نال سڑکاں بنوانے نا، کم کرانے پے تے اتھے ووٹ کوئی نہیں۔ میں انہاں کی یہ پیغام دیساں جی، ووٹ جس نے ہے نا، جتھے ہے نا، وہ اساں کی سمجھ ہے، چاہے اللہ نے حکم ہے نا، ایسی بات نہیں، لیکن جنہاں نے نہیں کرانے، انہاں کی انڈیا تو پرے کری جاوے جائیے۔ باقی جنہاں نے ہیں، جنہاں نے نہیں، انہاں نیاں دعاواں ساڑے نال ہن۔ اللہ نے حکمے نال اساں کی پتہ۔ عظیم بخش، تم قدم بڑھاؤ۔ ہمارے ساتھ ہیں عظیم۔ اے وی کوئی جنا ٹھیکریاں تو اٹھی اچھی آنا جی، ووٹ چوہدری مجیدے کی دیا ہے، کوئی تمیالاں تو اٹھی اچھنا چوہدری مجیدے کی دیا ہے، کوئی پنیاواں تو، کوئی ڈھانگری بوئے تو۔ میں انہاں کی یہ گل آکھساں، اے راہ وی کم سے کم تساں جتھے رہنے ہو، اتھے ووٹ کوئی نہیں۔ اتھے وی تاں آخر ہے نا۔ اے اتھے نے جڑے رہنے والے ہیں، انہاں کول زبان وی ہے، دماغ وی ہے۔ اللہ نی ذات انہاں کی عزت وی دتی ہے، تے انشاءاللہ اے اپنا فیصلہ کرنے نا خود حق رکھنے ہیں۔ ووٹ ضمیر نا ہے، جس کی ضمیر آکھسی، اس کی اے لوک ضرور نوازسن، اور انشاءاللہ میں یقین ہے اللہ نے گھرے پر کہ چوہدری عظیم بخش صاحب، کچھ ٹائم پہلے نا، جس لے تساں نویں نویں انٹری کیتی اتھے، تے اتھے کھڑپینچ لوگ، کوئی ٹھیکیدار بیٹھے ہوئے، ہوئے گل آکھن، اک بھائی یوسف ہے مہاجرہ نا مڑا، تے اک دو ہور انہیں گھنی نا، تے ادھر لگا جانا، اس کی جاننا کوئی نہیں۔ انہاں واسطے پیغام اے ہے یارا، وی پتہ لگا ہے وی اس کی کوئی جاننا یا نہیں جاننا۔ اس وار ہن مکنا آ، اوئے جتنا آ بھئی جتنا آ، عظیم بخش نے جتنا آ۔ دوسرا جیڑا بڑا اک نا، کچھ لوک ایسے کم عقل ہن جیڑے اے گل آخنے پے وے مہاجر۔ میں 1947 نا مہاجر ہے، ماڑے والد صاحب نا نام محمد یوسف سی، جیڑے 47 چ آئے سن رجوری تو، ماڑی مٹی ہے رجوری نی۔ ٹھیک؟ اللہ نی ذات مہربانی کیتی نا، اے مہاجر متاثرین کنٹرول لائن ہوئی گئے، 1965، 71، 90 جو وی آئے، انہاں نے اندر دل وی ہے، دماغ وی ہے جی۔ ٹھیک ہے؟ جس تو اگر کوئی بندہ اے گل آخنا جی وی انہاں نا کوئی نہیں سر پیر، میں اے دعوے نال آخنا، اگر کسے کی ہے نا کوئی اے شک و شبہ، تے او اپنا کڈی گھنسی 25 تو بعد وی، ٹھیک ہے۔ ہن مکنا آ، اوئے جتنا آ بھئی جتنا آ، عظیم بخش نے جتنا آ۔ اک ہور چیزاں نی وضاحت کراں، کچھ دوست ساڑے ساریاں نا ذہن دماغ اک نہیں، چوہدری صاحب معذرت تھوڑا ٹائم گھنساں، اس نی وجہ وی کوئی گل سمجھ اچ اچھے نا، تے نعرہ مارنے سواد ایسی تے کم از کم نا اگے اک نویں گل جاسی اٹھی۔ او اے وی مہاجر، مہاجر۔ میں اے وضاحت کرنا واں وی تساں نی اطلاع واسطے عرض ہے، جس لے پاکستان بنیا نا، اس لے قائد اعظم محمد علی جناح صاحب اے ملک بنایا، انہاں تکیا محکمے ایجاد کیتے، انہاں سسٹم بحال کیتا۔ اس وچ اے ہویا وی 3 ک مہینے ٹپے، سرکاری ملازم سن نا جیڑے جی، انہاں کی تنخواہ دینے واسطے بجٹ وچ پیسہ کوئی نہیں سی، ملک نواں نواں تشکیل ہویا سی، کافی مشکلات سن۔ اس وچ اللہ نی مہربانی نال، اللہ نی مہربانی نال انہاں لوکاں واسطے جیڑے تھوڑا جہا دماغ رکھنے آلے، جیڑے اے گل آخنے یارا وی یہ وہ کر دیاں گے، ننگا دیاں گے، اللہ معافی دے، جسلے ادھروں آئی وی ہوئی اس لے پرواہ کوئی نہیں، تے ویسے جیڑا نا کوئی ایسی طاقت نہیں جمی، ٹھیک ہے؟ او اللہ نی مہربانی نال ترے بندے او ایسے سن جنہاں کی علامہ صاحب اے پیغام دتا، قائد اعظم محمد علی جناح صاحب، وی تساں ماڑے کول اچھو، ماڑی گل سنو۔ او ترے بندے الحمدللہ، الحمدللہ او مہاجر سن، جنہاں 3 مہینے نی تنخواہ اپنے اکاؤنٹاں وچوں بلینک چیک آنی ہے۔ جناح صاحب کی آخیا سی، ماڑے اکاؤنٹاں چ اتنے ہن، ماڑے چ اتنے ہن، ماڑے چ اتنے ہن۔ اے اج تساں لاؤ اپنے خزانے وچ تے اس کی جیڑا نا استعمال کرو، جے جینے رہے تے پیسے پھر بنی جاسن۔ باقی اے ہے، اللہ نی مہربانی نال، اللہ نی ذات ساریاں کی عزت دے، ساریاں کی جناب اپنے حفظ و ایمان ہی رکھے تے اپنے آپ کی سانبھیے رکھے تے اپنا دل دماغ ہر لحاظ نال حاضر رہے تے عظیم بخش صاحب کی 25 تاریخ جتائی ہے، سرخرو ہویا ہے انشاءاللہ۔ مہربانی۔ بڑی خوشی ہوئی ہے ٹالیاں شاہ مقام پر اچھی تے۔ السلام علیکم دوستو، بڑی خوشی ہوئی ہے ٹالیاں شاہ نے مقام پر اچھی تے اتنی تگڑی میٹنگ نا تساں ارینج کیتا۔ کل پرسوں وی کوئی تقریر اک کیتی سی تے بس کوئی رولا دوائی پئی گیا، جنے گھڑی گھڑی فرمائش کرنے ہو تے۔ باقی چوہدری جمیل صاحب، چوہدری عظیم صاحب، چوہدری صغیر صاحب، اللہ نے حکم نال انشاءاللہ تساں 25 تاریخ الیکشن اساں او جڑا جتی گئے اللہ نے حکماں نال۔ انشاءاللہ 25 تاریخ تساں دوستاں ساریاں ہمت مارنی ہے، ووٹ پولنگ کرانا بس۔ اللہ نے حکماں نال انشاءاللہ۔ تے باقی بہتر ہوسی جناب۔ جہاز تے انشاءاللہ ہے نا، جہاز اڈسی نا اللہ نے حکماں نال، جہاز اڈسی اللہ نے حکم نال انشاءاللہ۔ تے باقی جناب اجے دیہاڑے بڑے ن، تقریراں ہور وی ہے ن، کرساں انشاءاللہ کونی۔ تے اجازت گھنساں، پھر انشاءاللہ اگلے پروگرام چ۔ میرے لیڈر، نوجوانوں کے دلوں کی دھڑکن، امیدوار اسمبلی حلقہ نمبر 2، چوہدری عظیم بخش صاحب، چوہدری جمیل اعظم صاحب، میرے بھائی صدر یونین کونسل فیض پور شریف چوہدری بشارت صاحب، میرے بڑے بھائی چوہدری محمد زبیر صاحب، چوہدری اعظم صاحب، اسٹیج پر بیٹھے ہوئے دیگر قائدین، پنڈال میں تشریف فرما انتہائی قابل احترام دوستو، بزرگو اور بھائیو، السلام علیکم۔ سب سے پہلے میرا یہ یقین ہے، انشاءاللہ تعالیٰ اللہ کے فضل و کرم سے ہم پاک دھرتی میں بیٹھے ہوئے ہیں۔ انشاءاللہ تعالیٰ قبلہ صاحب کی نگاہ کرم سے ہمارے قائد عظیم صاحب، جمیل صاحب جو ویژن لے کے نکلے ہیں، انشاءاللہ تعالیٰ ہمیں اس میں کامیابی ہوگی۔ اور میں آج ہمارے قائد چوہدری عظیم بخش صاحب کے قافلے میں جو بھی لوگ شامل ہوئے، میں ان کو دل کی اتھاہ گہرائیوں سے خوش آمدید کہتا ہوں اور ان کو خراج تحسین پیش کرتا ہوں کہ جو ہمارے قائد کے قافلے میں آئے، اور انشاءاللہ تعالیٰ اللہ کے فضل و کرم سے جو وہ خواہشات لے کے آئے ہیں، انشاءاللہ تعالیٰ اللہ کے فضل و کرم سے میرا یہ یقین ہے اور میں یہ عہد ہے کہ انشاءاللہ ہمارا قائد کبھی مایوس نہیں کرے گا۔ اور ایک بات جو میرے بھائی چوہدری زبیر صاحب نے کی کہ ہمارے مخالف کہہ رہے ہیں کہ یہ ہمارے قائد جہاں بھی جاتے ہیں ادھر ووٹ نہیں ہے۔ میں ان کو اس اسٹیج کی وساطت سے یہ پیغام دے دوں کہ یہ آپ کی جھوٹی سوچ اور خواہشیں اپنے دل میں رہیں۔ ہمارا قائد جہاں بھی جاتا ہے، آپ تو دو شامل کرتے ہو تو 150 گھر سے لے کے جاتے ہو۔ ہمارا قائد جہاں جاتا ہے، اکیلا جاتا ہے اور خاندانوں کے خاندان اپنے قافلے میں شامل کرتا ہے۔ اور انشاءاللہ تعالیٰ اللہ کے فضل و کرم سے، ان بزرگوں کی جدوجہد سے، ان نوجوانوں کی جدوجہد سے، ہماری مائیں، ہماری بہنیں جو ہمارے قائد کے پیچھے دعائیں کر رہی ہیں، انشاءاللہ تعالیٰ ہم ان دعاؤں سے، ہم اپنے قائد کے ویژن سے اور ہم اپنے قائد کی سوچ سے انشاءاللہ تعالیٰ اللہ کے فضل و کرم سے 25 تاریخ کو انشاءاللہ ہم جیت حاصل کریں گے۔ عظیم بخش قدم بڑھاؤ، عظیم بخش قدم بڑھاؤ۔ اور ایک بات میں آج آپ کو واضح کر دوں کہ یہ پی ٹی آئی والے اور یہ پیپلز پارٹی والے ہمارے بزرگ بیٹھے ہوئے ہیں، مجھ سے سب ادھر بڑے ہیں۔ میں آج یہ بات آپ کو بتا دوں کہ وہ گھر ایسے غریب آئے ہیں اور یہ ہمارا جو ویژن، ہمارے قائد چوہدری عظیم صاحب، چوہدری جمیل صاحب، یہ کوئی گھر سے غریب نہیں ہے جو حکومت میں آ کر، اسمبلی میں جا کر اپنے آپ کو امیر کریں گے، بلکہ یہ انشاءاللہ اللہ تعالیٰ کے فضل و کرم سے آپ کو امیر کرنے کے لیے آئے ہیں۔ اور یہ بھی سوچ لیں کہ یہ کوئی پیپلز پارٹی والے اور پی ٹی آئی والوں کا رویہ نہیں ہے اور نہ نظریہ ہے کہ یہ حکومت میں جائیں گے، وقتی لوگوں کو جھوٹے نعرے لگا کے کہیں گے ہمیں جتائیں تو ہم یہ کام کریں گے۔ اور ہمارا قائد، جس کی وجہ سے ہمارا سر فخر سے بلند ہے، وہ صرف اس وجہ سے ہے کہ آج یہ جو پی ٹی آئی والے آئے ہوئے تھے، کوئی کلین شیو والے آئے تھے، کوئی بڑی مچھوں والے آئے ہوئے تھے، اعلان کر کے گئے ہیں کہ ہم کالج بھی دیں گے، ہم فلاں چیز بھی دیں گے۔ اور پاگلو، ہمارا قائد تو وہ ہے جو بغیر اسمبلی کے ممبر بنے اپنے حلقے کے کام کر رہا ہے اور اپنے لوگوں کے لیے کام کر رہا ہے۔ چوہدری عظیم، چوہدری عظیم، اب کی بار۔ وقت کی قلت سے، اب کی بار۔ وقت کی قلت سے میں آپ سب کو سلام پیش کرتا ہوں اور انشاءاللہ تعالیٰ اللہ کے فضل و کرم سے یہ باتیں کرتے رہیں گے اور دل میں سوچتے رہیں گے، ہم عملی کام کرتے جائیں گے۔ کہتے کہ عظیم بخش ساتھ ہیں اور تعاون کریں گے ہر لحاظ نال اور ڈٹ کا مقابلہ کریں گے۔ زندہ باد۔ اور پرسوں ماسٹر غزالی کے دفتر بیٹھے ہوئے تھے، چوہدری فضل حسین ہمارے پاس آئے ہیں، انہیں بولا کہ کیا بات ہے، مجھے عظیم ووٹ دیں گے اور ڈنکے کی چوٹ بنائیں گے۔ اور 40 سال چوہدری میر صاحب کو دیے، انہوں نے ہمارا کام کوئی نہیں کیا۔ پھر وکیل حنیف صاحب بولے ہیں کہ اس نے کام کیا ہے، مجھے ثبوت دو۔ میں کہا میرے محلے کی بجلی بریگیڈیئر یا تو مجاہد علی شاہ نے پہنچائی ہے، اور جو میٹر دیے گئے تھے اور چوہدری محمد اعظم نے دیے تھے، اور یہ ہماری دیوار قبرستان نے بنائی ہے، چوہدری اعظم نے بنائی ہے، اور ہمارا سکول جو بنا ہے کہ ذوالفقار متیابلی اور الفلاح نے سب نے، مطلب چوہدری عظیم بخش نے رقم دیا، ہمارا سکول تعمیر ہو گیا۔ اس وقت وزیر اعظم تھے نواز شریف، وزیر اعظم تھے ملیر صاحب، انہیں بولا ایک پیسہ انہوں نے نہیں دیا، انہیں الوداع کہا ہے، تم اللہ اپنے گھر، ہم اپنے گھر، اور ڈنکے کی چوٹ عظیم بخش کو ووٹ دیں گے۔ اب کی بار۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ اسٹیج پہ بیٹھے ہوئے مہمان گرامی، ہمارے بھائی امیدوار اسمبلی چوہدری محمد عظیم بخش صاحب، پنڈال میں بیٹھے ہوئے بزرگوں، دوستوں، صحافی بھائیوں، السلام علیکم۔ میں آج اس بات کو انتہائی خوشی کے ساتھ یہ کہنا چاہتا ہوں کہ ہمارے بھائی حاجی محمد اعظم صاحب نے اور ہمارے بھائی محمد انصر صاحب نے جس طرح یہ پنڈال سجایا، میں ان کو دل کی اتھاہ گہرائیوں سے مبارکباد پیش کرتا ہوں۔ اہل محلہ کو بھی دل کی اتھاہ گہرائیوں سے مبارکباد پیش کرتا ہوں۔ جو لوگ چوہدری محمد عظیم بخش کے قافلے میں شامل ہوئے، میں ان کو اس اسٹیج کی وساطت سے خوش آمدید کہتا ہوں۔ جس طرح آپ نے پیار کے ساتھ، محبت کے ساتھ چوہدری صاحب کے قافلے میں شامل ہوئے، میں امید کرتا ہوں اور آپ کو یقین دلاتا ہوں، اللہ تعالیٰ کے فضل و کرم سے چوہدری صاحب آپ کو کبھی مایوس نہیں کریں گے، آپ کے حقوق کا تحفظ کریں گے۔ جب ہم آ رہے تھے، ہمیں اس بات کا احساس تھا، یہ جو نالا گزر رہا تھا، میں سوچ رہا تھا کہ یہ لوگ 40 سال سے لوگوں کو ووٹ دے رہے ہیں، لیکن ان بیچاروں کا حال دیکھ کر مجھے افسوس ہو رہا تھا۔ میں اس اسٹیج کی وساطت سے یہ کہنا چاہتا ہوں کہ ہمارے حلقے میں جو لوگ برسر اقتدار رہے، جنہوں نے حکومتیں کی، اسمبلی ممبر رہے اور سپیکر اسمبلی رہے، اگر اس چکسواری کی بات میں نہ کروں، یہ لوگوں کے ساتھ زیادتی ہوگی۔ ہماری بائی پاس چکسواری کی روڈ کی حالت دیکھی جائے تو ہمیں افسوس ہوتا ہے۔ اگر پنیام کی روڈ کی حالت دیکھی جائے تو ہمیں افسوس ہوتا ہے۔ اگر لدڑ ادھ پلائی کی روڈ کو دیکھا جائے تو ہمیں افسوس ہوتا ہے۔ میں اس اسٹیج کی وساطت سے ان لوگوں کو یہ کہنا چاہتا ہوں کہ آپ کہتے ہیں کہ بھائی، ہماری بات، جس اسٹیج پہ جاتے ہو، ہماری بات کرتے ہو۔ میں ان کو یہ بات بتانا چاہتا ہوں، میرے بھائی، آپ نے 40 سال اس حلقے میں حکومت کی ہے، وزارت عظمیٰ کے منصب پر آپ فائز رہے۔ اگر آپ کی بات نہ کروں تو میں کس کی بات کروں؟ آج ہمارے لوگ پانی اور بجلی سے محروم ہیں، ہمارے لوگ رستوں سے محروم ہیں، ہمارے لوگ نوکریوں سے محروم ہیں۔ میں یہ بات نہ کروں تو اور کیا کروں؟ میں اللہ تعالیٰ کے فضل و کرم سے چوہدری محمد عظیم بخش اس سیاست میں اس لیے آئے ہیں، یہ اپنی جنگ نہیں لڑ رہے، یہ غریب لوگوں کی جنگ لڑ رہے ہیں۔ جو غریبوں کو ہمیشہ دبایا گیا ہے، لوگوں کے وسائل پر ڈاکہ ڈالا گیا ہے۔ اگر میں ایم ڈی اے کی پلاٹ کی بات کروں، یہ جو ٹھیکیدار ہیں، یہ کہتے ہیں کہ ہم چوکیدار بن کر اس عوام کی خدمت کریں گے۔ میرے پاس ان کے بے شمار پروف ہیں۔ نیو سٹی کے لوگوں نے ڈیم میں بے شمار قربانیاں دی۔ آج ان کے پلاٹوں کی حالت دیکھی جائے، ان کے کچھ لٹیرے، کچھ حواری ہمارے متاثرین منگلا ڈیم کے پلاٹوں پہ قبضہ کیا ہوا ہے۔ میں ان کی اسٹیج کی وساطت سے ان لٹیروں کو، ان چوروں کو، ان ڈاکوؤں کو یہ کہنا چاہتا ہوں، اللہ تعالیٰ کے فضل و کرم سے چوہدری عظیم بخش آپ کو ایک ایک پلاٹ کا حساب لیں گے۔ جس طرح آپ ڈاکے ڈالتے تھے، وہ ایک ایک ڈاکے کا بھی آپ سے حساب لیں گے۔ اللہ تعالیٰ کے فضل و کرم سے میں حلقہ ایل اے 2 کی بات کروں تو خالق آباد سے لے کر پلاک تک ہمارے بھائی نے دن رات محنت کی، لوگوں کی خدمت کی، لوگوں کے مسائل حل کیے۔ میں آج اللہ تعالیٰ کے فضل و کرم سے اس اسٹیج کی وساطت سے یہ بات بباگ دل کہنا چاہتا ہوں۔ آج چوہدری مجید کی خدا کی قسم یہ کہتا ہوں کہ یونین کونسل فیض موڑ پہ اتنی بری حالت ہو چکی ہے، جس گھر میں جاتے ہیں لوگ انہیں دھکے مار کے گھر سے نکال دیتے ہیں۔ لیکن یہ جو پی ٹی آئی والے ہیں، میں ان بیچاروں کو تو کچھ بھی نہیں کہتا، کیونکہ یہ سیاست کے قابل نہیں ہیں۔ یہ سیاست بڑی مشکل کام ہے، لوگوں کو تحفظ دینا پڑتا ہے، لوگوں کی خدمت کرنا پڑتی ہے، لیکن ان بیچاروں کے بس کی بات نہیں۔ اللہ تعالیٰ صدر بشارت۔ اللہ تعالیٰ کے فضل و کرم سے ہمارا بھائی چودھری محمد عظیم اس حلقے کی، بلکہ اس ریاست کی تقدیر بدلیں گے۔ میں آج تعلیم پر بات نہ کروں تو یہ بھی زیادتی ہوگی۔ ہمارے سکولوں کی حالت دیکھی جائے، 40 سال مسلط رہنے والا وزیر اعظم، میں اس کو اس اسٹیج کی وساطت سے یہ کہنا چاہتا ہوں، ہمارے بچے آج بھی جدید دور میں بھی فرش کے اوپر اپنی تعلیم حاصل کرتے ہیں۔ ہماری بچیاں سکول میں جاتی ہیں، لیکن چار دیواری نہ ہونے کی وجہ سے وہ پریشان حال میں اپنا تعلیم جاری رکھی ہوئی ہیں۔ میں یہ بات آپ کو کہنا چاہتا ہوں، اگر آپ لوگوں کے مسائل حل نہیں کر سکتے، آپ لوگوں سے جھوٹ بولتے ہیں، کیونکہ سیاست جو ہوتی ہے، یہ خدمت خلق ہوتی ہے۔ آپ اگر اپنا فرائض انجام نہیں دے سکتے تو لوگوں سے جھوٹے وعدے مت کرو۔ میں یہ بات ببانگ دھل اس لیے نہیں کہنا چاہتا ہوں کہ وزارت عظمیٰ سے بڑی کوئی وزارت نہیں ہوتی۔ آج میرے بھائی، آپ کو سیاست سے فارغ ہونا چاہیے۔ آپ کا بیٹا لوگوں کے ساتھ جھوٹ بولتا ہے کہ میں آپ کو نوکریاں دوں گا، میں آپ کو گلی اور محلے میں سڑکیں دوں گا۔ میرے بھائی، اگر آپ نے وزارت عظمیٰ کے دور میں ان لوگوں کے ساتھ زیادتی کی، چند حواریوں کو نوازا گیا، یہ لوگ آپ پر کیسے اعتماد کر سکتے ہیں؟ کیونکہ آپ نے ایک بار جھوٹ نہیں بولا، بلکہ 40 سال ہو چکے ہیں لوگوں سے جھوٹ بولتے ہوئے۔ میں، کیونکہ ٹائم کی قلت کی وجہ سے، ہمارے بھائی چودھری محمد عظیم صاحب بھی بات کریں گے۔ میں آپ ٹاہلی والی دربار والے لوگ، بن بروٹیاں والے لوگوں کو یہ کہنا چاہتا ہوں، جو فیصلہ آپ نے کیا ہے، یہ بہت اچھا فیصلہ ہے۔ آنے والا وقت اس بات کو ثابت کرے گا۔ جو لوگ کہتے ہیں ان لوگوں کے ووٹ نہیں، ان کو شرم آنی چاہیے۔ یہ لوگ آپ کو ووٹ دیتے تھے اور آپ کو کامیاب کرتے تھے۔ اگر یہ چودھری عظیم بخش کے ساتھ آئے ہیں تو تم کہتے ہو کہ ان کے ووٹ نہیں۔ آپ کو 25 تاریخ کو یہ لوگ بتائیں گے کہ ہمارے ووٹ ہیں یا نہیں۔ اللہ۔ اب کی بار چودھری عظیم، چودھری عظیم۔ اللہ تعالیٰ کے فضل و کرم سے 25 جولائی کا سورج آپ کے فیصلے کا سورج ہوگا۔ اللہ تعالیٰ کے فضل و کرم سے اسی امید کے ساتھ ہم آپ سے اجازت چاہتے ہیں۔ فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے، فانوس بن کر جس کی حفاظت ہوا کرے، وہ شمع کیا بجھے جسے روشن خدا کرے۔ تمام لوگوں کو دل کی اتھاہ گہرائیوں سے مبارکباد اور سلام پیش کرتا ہوں۔ اسی کے ساتھ الرحمن الرحیم۔ میں سب سے پہلے اس نیک دھرتی پر مجھے دعوت دینے پر میں تمام جو آج کے پروگرام آرگنائزر ہیں، ان کا شکریہ ادا کروں گا۔ محمد مصطفیٰ صاحب، محمد بنارس صاحب، ضیافت علی صاحب، محمد عدیل، مرزا قاسم، سوری، پروگرام آرگنائزر چاچا خادم صاحب، انس سلطانی صاحب، چوہدری اعظم صاحب، چوہدری زبیر گجر صاحب، چوہدری عارف صاحب، جمیل بھٹی صاحب، اہلیان محلہ بن بروٹیاں ٹاہلی والی شاہ، سب کا میں شکریہ ادا کروں گا۔ اس کے بعد میرے پاس ایک لمبی لسٹ ہے جو لوگ آج شامل ہوئے ہیں۔ انصر محمود صاحب، چوہدری محمد اعظم صاحب، بھٹی محمد جمیل صاحب، چوہدری محمد سہیل، ذوالفقار بھٹی، محمد وقار، محمد قدیر، بھٹی محمد شاہد، محمد اشرف، بھٹی محمد زمان، بھٹی محمد شفیق، محمد مشتاق، محمد سکندر، محمد کامران، محمد سعید، محمد شاہد، محمد مصطفیٰ، محمد بنارس، ضیافت علی، محمد عدیل، مرزا قاسم صاحب، محمد اشفاق راجہ صاحب۔ یہ روزانہ میں یہ جو نام پڑھتا ہوں، اس لیے پڑھتا ہوں کہ دیگر جماعتوں والے یہ سمجھ سکیں کہ یہ ایک ایک لوگ نہیں ہیں، یہ پورے پورے خاندان ہیں۔ اور جس طرح میرے بھائی نے یہاں پہ آگے فرمایا، میرے پریس والے ساتھی یہاں پہ موجود ہیں، میں نے ایک پہلے پروگرام میں، ماڑے خیال اپنی جی گل کراں، میں مطلب غلط ٹریک پہ چلی گیا۔ ہاں، ماڑے خیال ہے کہ ٹھیک ہے۔ اے بھیا یاد کرایا کرو۔ آخنے نا مقصد اے سی کہ اتھا اگے ایک پروگرام کیتا سی، اتھا میں یہ گل آخی سی کہ 47 ووٹاں نا گھاٹا ہے پچھلی واری۔ او 47 ایک جگہ پورے کیتے سے محمود آباد، دوئی جگہ پورے کیتے سے شاہ صاحب گھر بلایا سی۔ ہن اتھے وی آئے نے، کافی ہوئی گئے نے۔ باقی جیڑی گل اتھے ماڑے سنگی ساتھی یہ گل کرنے، سب تو پہلے میں اللہ تعالیٰ نا لکھ لکھ شکر ادا کرنا، اس اپنے حبیب نے صدقے، پنج تن پاک نے صدقے، امام حسن، امام حسین نے صدقے، مولا علی نے صدقے، کہ یا اللہ، تیری ذات نا لکھ لکھ کرم، تیری ذات نا کروڑاں کرم، اس قابل وی نہ ساں۔ جس طرح محبت نا اظہار جتھے جانا اتھا ہوئی رہیا۔ چوہدری اعظم صاحب تے باقی انہاں نے ساتھیاں چکسواری کہہ، ڈڈیال کہہ، میرپور کہہ، سارے پھل ختم کری اوڑے۔ سڑکیں پر وی پھل، گلی چ وی پھل، سٹیج پر وی پھل۔ میں سوچنا، یہ محبت، اس نا قرض کس طرح ادا کرساں؟ باقیاں کی تے ووٹاں نے قرض ہے نا، باقی تے ووٹاں نے قرض نہیں ادا کر رہے۔ میں تے سوچنا، محبت نا قرض کس طرح ادا کراں۔ میں 5 سال پہلے چوہدری اعظم صاحب کول گیا، ماڑے بڑے بھائی صاحب وی گئے کہ ساڑی سپورٹ کرو۔ انہاں آخیا، زبان آلا بندہ تے زبان دئی اوڑی ہے، اگلی واری تساں نال آؤ۔ 5 سال پہلے انہاں زبان دتی سی، تے اج الحمدللہ اپنی زبانیں پر کھلتے ہوئے تے اج نال۔ اے گل اس واسطے بانا کہ بے شمار جگہ جانا، لوگ شامل ہوئی رہے، بڑی تعداد شامل ہوئی رہے۔ کوئی اکا دکا جڑے رہنے نے، او اے گل آخنے نے، اساں وی زبان دتی وی، اگلے 5 سالاں بعد تساں نال آں۔ تے میں اے سوچنا، اگلے 5 سالاں بعد مانجا، اگلے 5 سالاں بعد میکی کتھا جانے نی ضرورت کوئی نہیں پین گی۔ اس واری نی گل کرنا۔ پلاکا تو نہیں تے خالق آباد تک الحمدللہ، الحمدللہ، اللہ نا لکھ لکھ شکر ہے، کوئی پولنگ سٹیشن نہیں جس پر ماڑے ووٹ نہیں ہے۔ کوئی ایسی جگہ نہیں۔ اسلام گڑھ دفتر جانا تے لوگ اچھنے نے، فون 5 منٹ واسطے نہیں بند ہونا۔ تے او ماڑے مخالفین جڑے نے، او کچھ جماعتاں نے اندر وی ہن، او ٹکٹاں شکٹاں نا رولا پانے نے، پتہ نہیں۔ ماڑے واسطے قابل احترام ہن میاں محمد نواز شریف صاحب، محترمہ مریم نواز صاحبہ، اے 18 تاریخ ایسن تے بھالی جاسن۔ او میں تساں کی ہفتہ پہلے آخیا سی، 18 تاریخ ایسن تے ٹکٹاں آلے کی بھالی تے جاسن۔ 17 تاریخ آئے، 18 تاریخ آئے، 18 تاریخ تک یہ جڑا سلسلہ جاری ہے، ہر روز سینکڑاں لوگ شامل ہونے۔ اس کول جاؤ، اس کول ایک پروگرام کرنے واسطے بندہ کوئی نہیں لبنا۔ او جڑا ٹکٹاں آلا نون لیگ آلا، اس کو پروگرام کرنے واسطے جگہ کوئی لبنی، تے ماڑے کول ٹائم کوئی کہ جگہ لوکاں کی ٹائم کتنا دیاں۔ میں یقین نال اے گل آخنا، میں یقین نال اے گل آخنا کہ جس جڑا محترمہ مریم نواز صاحبہ حلقے چ آئی، انہاں ٹکٹ اس کولوں ہنا تے تساں نے بھراؤ کی دینا۔ اور میں اے گل جس طرح کمپین شروع کیتی سی، اس طرح وی آخی سی، پچھلے پروگرام چ وی آخیا سی کہ 15 دیہاڑے دیو، 15 دیہاڑے دیو، 15 دیہاڑے نے اندر ٹکٹ تساں نے پراؤ کھلوسی اور کمپین جاری رہسی اور انشاءاللہ تعالیٰ جت تساں نی ہوسی۔ جت تساں نی پتہ کی ہوسی کہ اج تساں جیہڑے شامل ہونے ہو نا، جتنے شامل ہونے ہو، اے جتنے تساں سارے سنگی ساتھی اج شامل ہوئے ہو، اے انہاں نی جت ہے۔ جلے ٹکٹاں نال کوئی آسی نا، انہاں نی جت نہیں ہونگی۔ او ٹکٹاں آلے نال ہوسن، تساں پراؤ نال ہو۔ اس تو بعد اتھا گلاں کیتیاں گئیاں تعمیر و ترقی نے حوالے نال۔ او تعمیر و ترقی ہوئی ہے۔ چوہدری مجید صاحب بالکل تعمیر و ترقی کیتی ہے۔ او کیا کیتی ہے کہ تنگدیول نی جگہ پر ریسٹ ہاؤس، تنگدیول نی جگہ پر ریسٹ ہاؤس تے سٹیڈیم تے محمود آباد آلے نی گلیاں وچ نیو سٹی نا سارا گند۔ انہاں اے تعمیر و ترقی کیتی ہے۔ جیہڑے اپنے سن انہاں ریسٹ ہاؤس، تے تساں واسطے گندا نالا چھوڑیا نے پرے۔ اے تعمیر و ترقی ہوئی ہے اس حلقے وچ۔ انہاں کھڑپیچاں نی سیاست ہمیشہ کیتی، تے میں ہمیشہ تساں نی کیتی۔ جتنے بھی آئے نے، مہاجرین نی گل کرنے نے کہ مہاجرین آئے نے، انہاں کول ووٹ ہے نہیں ہے، نہ پنا، نہ پنا تے دسو، شناختی کارڈ نمبر بھی دیساں، تکو ووٹ ہے نے کونی۔ تساں نے جلے اتھا پولنگ میں پینا سی، اس ٹائم ووٹ ہے سے نے، ہن ووٹ کوئی نہیں۔ او آئے نے، او میرپور آلے، او آئے نے اتھے، دو دیہاڑے پہلے نہیرے چ کسے نے گھر بڑی گئے، نہیرے چ کسے نے گھر بڑی گئے، تے تریاں بندیاں کی ہار پائی تے ایاں کری اڑیا نے۔ تبدیلی آئی گئی ہے۔ او یار، بندے کس طرح شامل ہونے نے، ہے تکو نا۔ اے باشعور لوک ہن جیہڑے، تساں نا، تساں باشعور لوک ہو، تساں پہچانی کندا، تساں پہچانی کندا، جعلی اور اصلی چ فرق پہچانی کندا۔ او نے جعلی، اس واسطے اچھنے گھراں وچ، تے میں اصلی جانا میداناں وچ۔ اک اعلان کرساں۔ پہلے گل اے، بارے چ ماڑے متعلق ایک گل مشہور ہے کہ جیہڑی گل کرنا، او پکی کرنا۔ زبان نا پکا، زبان نا پکا۔ تے اج محمود آباد آلے ہون، جیہڑے 47 آلے نے، او وی، جیہڑے 61 آلے، جیہڑے 67 آلے، جیہڑے 91 آلے، ساریاں کی واسطے ایک اعلان کرتا جلیاں اج کہ میں اگر ایم ایل اے بنتا، تساں ساریاں نال وعدہ، 5 سالاں نے اندر بستی بناساں، تساں آباد کرساں۔ اس بستی نے باہر بورڈ لایا ہے، جیہڑی بستی بناساں نا، اے وعدہ نہیں کہ ساریاں کی بنائی تے دیساں، انشاءاللہ تعالیٰ آہستہ آہستہ ساریاں کی بنائی تے دیساں۔ چوہدری عظیم، چوہدری عظیم، اب کی بار، اب کی بار۔ اس بستی نے باہر بورڈ لایا ہے، اس بستی نے باہر بورڈ لایا ہے کہ اے مقامی نے۔ تساں پھر مقامی ہو، اج بھی آؤ تو اس لے بھی ہوسو۔ اور اس بستی نے اندر کھڑپیچ نہ پیدا کرن دیا ہے۔ اس بستی نے اندر اے جیہڑے نوسر باز ہیں، انہیں بڑن نہ دیا ہے۔ انشاءاللہ۔ وعدہ ماڑا تساں ساریاں نال، جتنے بارڈر تو آئے ہو، جتنے راجوری تو آئے ہو، جتنے سری نگر تو آئے ہو، ساریاں نال وعدہ کہ بستی بناساں اور انشاءاللہ تعالیٰ 5 سالاں نے اندر بناساں۔ 21 رولا پے گیا، 21 رولا پے گیا۔ کلی انہاں واسطے نہ بنانا۔ اے جتنے ماڑے اسرا پر ہن، جتنے گنڈیاں نے موڑے ہن، جتنے برنالے وچ ہن، جتنے جدھر جدھر دیگر دیگر جیہڑے جیہڑے علاقے وچ، اسلام گڑھ نے علاقے چ، جیہڑے اج وی 2-2 مرلیاں چ، 3-3 مرلیاں چ رہی رہے ہن، جیہڑا جیہڑا 5 مرلیاں تو تھلے رہی رہیا، اس نے واسطے وی بستی بناساں۔ لگے باجا، لگے۔ اس گل نال، ایک گل سوچی سمجھی تے میں کیتی، واہی نہیں کیتی۔ سوچی سمجھی تے اس واسطے کیتی ہے کہ اگر نہ بنایا، اگر بستی نہ بنائی، میں الیکشن جتیا، اگر بستی نہ بنائی تے ماڑا تساں نا وعدہ تے تساں نا ماڑا نا وعدہ، اگلی واری ووٹ می نہ دیا پھر۔ اور اے وعدہ پلاکا تو ہی نہیں، ڈھیری رستم آلیاں تک ہے۔ انشاءاللہ تعالیٰ بستیاں بناساں۔ اگر نہ بنائی تو ووٹ منگنے واسطے میں نہیں اچھنا۔ چوہدری عظیم، چوہدری عظیم، اب کی بار۔ می اے دسو، اے گل دسو، مہاجرین نے حوالے نال جڑے لوگ گلاں کر رہے ہیں، پلاکا تو نہیں تے خالق آباد تک سارے ساڑے نال ہن، سارے نے سارے ساڑے نال ہن، انہاں نال خالی کھڑپینچ ہن۔ انشاءاللہ تعالیٰ ماڑا وعدہ، اے زبان تساں نال اج تو بعد کہ کوشش کرساں الیکشن جتنے تو بعد اے بستیاں بناساں اور 100 فیصد بناساں۔ جیڑا 5 مرلیاں تو تھلے ہے، اس واسطے بناساں، نہ بنایا 5 سالاں بعد ووٹ منگنے واسطے میں۔ جیو جٹا۔ تے جیڑے دیگر جماعتاں چ ہن، انہاں نال وی ماڑی گل ہے کہ اپنا اپنا جیڑا لیڈر ہے، اسی آخو ایہی گل کرے جیڑی میں کیتی ہے۔ جیڑا جیڑا، چاہے چاچے نا مڑا ہو، باوے نا، اسی آخو گل کرے اے گل۔ زبان دئی تے جائز گل نہیں کہ اگر بستی نہ بنائی جتنے تو بعد تے ووٹ منگنے واسطے نہ اچھنا۔ آخوس۔ جیڑا او دوا آیا میرپور آلا، اسی آخو اے گل آخے کہ اگر بستی نہ بنائی جتنے تو بعد تے الیکشن لڑنا چھوڑی دیساں۔ نہیں آخنے، بدنیتے نے، بدنیتے نے، آخن اے گل۔ او چوہدری پہلے کتھے سے؟ باقی گل، او ووٹ بنانے نے، او ووٹ بنانے نے، تے کچھ نوٹ بنانے نے، تے میں دلاں بنانا، میں محبتاں بنانا، میں بھرا بنانا۔ او نعرے بنانے نے، بنانے نے، تے میں بھراواں نال کھلنا واں۔ کدے کسے کی اے نہیں آخیا کہ کارکن ہے، ہمیشہ آخیا بھرا وے۔ کدے اے گل نہیں کیتی کہ میں تساں نا قائد ہاں یا لیڈر ہاں، ہمیشہ گل کیتی تساں نا بھرا، پتر ہاں۔ انہاں چ تاں میکی فرق تکی کنے آئے۔ اگر فرق محسوس کرو تے پھر اس قافلے وچ شامل وی ہو۔ میں سمجھ نہیں لگی، میں جوش خطابت چ گل کری گیا کہ ماڑے نال شامل وی ہو۔ او میں اے سوچنا، او گرڈ اسٹیشن تو ہی نہیں تے ایم ڈی اے نے، نیو سٹی آلے نے، ٹالی علی دربار تو ہی نہیں تے اتھا جی انہاں نال رہیا کیڑا جا شامل ہویا ہے؟ اے چاچا ریاض ماڑے پچھے، چاچا ریاض پچھے کھلتے وے، بیٹھے وے۔ می یاد ہے، بھائی ہور چھوڑی جڑے ہونے سے نکے ہونے انہاں نی دکاناں پر۔ تے انہاں اج او قرض مکایا کہ پترے نال کھلتے نے۔ ابے نا قرض سی۔ چوہدری اعظم صاحب بیٹھے وے۔ چوہدری اعظم صاحب، کوئی رہی گیا اس محلے وچ؟ او اے تے جمیل صاحب سن، جمیل بھٹی صاحب سن، پسوال صاحب اتھے موجود ہن۔ اس زندہ باد، زندہ باد۔ او کوئی رہی گیا؟ او کوئی رہیا محمود آباد وچ؟ لگ گیا جی مانجا، مانجا لگ گیا۔ او کوئی رہی گیا ٹالی علی، او کوئی رہی گیا ٹالی علی شاوے پر؟ او بن بروٹیاں چ کوئی رہی گیا ہے؟ تے پھر کیا ہویا؟ بلے بلے۔ مانجا لگا، مانجا لگا۔ باؤ، باوے نے مڑے کی آخو، باوے نے مڑے کی آخو، باوے نے مڑے کی آخو، اتنا جلسہ کری دے تھے۔ اس پوری آبادی وچ، اس پوری آبادی سب تو گنجان آباد علاقہ وے، انہاں چار یونین کونسل۔ مزہ بھی اتھے اچھنا نا، یہی جگہ پر۔ پنڈ خرد، پنیام۔ عظیم بخش زندہ باد۔ پنڈ خرد، پنیام، میونسپل کمیٹی چکسواری، فیض پور، سب تو گنجان آبادی جڑی ہے، او محمود آباد چ ہے۔ سب تو زیادہ آبادی جڑی ہے، او ٹالی علی دربار چ ہے۔ میں کھلا چیلنج کرنا، اتنا پروگرام پی ٹی آئی لے کری اور پیپلز پارٹی لے کری۔ یہی گل ہے کہ سب تو گنجان آباد، سب تو زیادہ آبادی اتھے ہے، انہی آخو پروگرام کری اوڑو۔ چیئرمین برکت صاحب کروایا سی، ذوالفقار متیالوی صاحب کرایا سی، اتھا کری اوڑو۔ اتنا پروگرام کری اوڑو۔ بگور گئے سو، اتنا پروگرام کری اوڑو۔ او ایسرا پر اتنا پروگرام کری اوڑو۔ یار، جتھے جتھے پروگرام کیتا، انہاں کی چیلنج ہے، اچھی تے جلسہ کرن۔ ہر جگہ پروگرام کری رہے، ہر جگہ جلسے کری رہے۔ چوہدری صاحب جڑے، او سابق وزیر اعظم صاحب سن، انہاں کی فیض پور شریف گیا، بوا گجراں گیا، اتھا پروگرام کری دین۔ بوا گجراں وے، بٹالہ وے، ہل وے، تنگدیو وے، ڈومال وے، ہر جگہ۔ اگلی واری اے اپنی فیض پور جتساں، اے اپنی فیض پور جتساں، پیراں نے صدقے، اپنا پنڈ خرد جتساں، دلڑ والے نے صدقے، تے اے جتساں ٹالی والے شاہ والے نے صدقے۔ اپنا مرشداں نا تھاپڑا وے، انہیں کوئی نہیں۔ مرشداں نا تھاپڑا ہے۔ چاچا رحمان تقریر کر رہے سن، مرشداں نا تھاپڑا ہے۔ انشاءاللہ تعالیٰ 25 تاریخ جہاز ایسی تے جہاز ٹرسی تے لوگن نسن۔ تعمیر و ترقی کیتی، اے چاچے نے سامنے کسی تکی کرو۔ میں انہاں نے گھر آیا، انہیں میں آخیا جی ووٹ دیسو، اے ناراض ہوئی گئے۔ تو منگنے واسطے کیاں آئے؟ اساں تاں تہاڑے نال نہ جدی پشتی ہاں، تو ساڑے کول کس طرح منگنے واسطے آئے؟ ہن اس تو زیادہ ہور میں کیا کراں؟ اس تو زیادہ ہور محبت کیا ہوئی سکنی ہے کہ انہاں نی دکاناں بھی شروع ہویاں، پورے راہ پھل، گلیاں چ پھل، اتھے جیاں پھل ہی پھل، اتنیاں محبتاں انہاں چ۔ سارے لیڈراں کی آخو، اتنی محبت والا ایک فنکشن کریو۔ اسلام گڑھ گیا، 1 نمبر کالونی چ گیا، انہاں آخیا ساری کالونی تہاڑی۔ انہاں آخیا ایک ووٹ نہیں باہر جان گا۔ پھر میں سوچیا، اے 1 نمبر والے ہوئی گئے، اگے دو، ترے، طارق آباد، اگے ٹھلا بجاڑ، ٹھلا بجاڑ والے لے اچھنے کچھ انگلینڈ تو۔ پھر انہاں کی میں دساں، جس جس علاقے جائی رہیا، 18 تاریخ تک میں یقین ہے، جس جس علاقے فنکشن کرساں، جس جگہ پروگرام کرساں، دھیاں بھیناں لگیاں نے، یقین کرو۔ میں کتنے گھراں چ گیا، کتنیاں بچیاں بلایا، بھیناں بلایا، ساریاں آخیا، پتر اے، بھرا اے ساڑا، تے پچھے نہ سمجھی۔ اتھے وی ایہہ گل آکھساں، اس علاقے چ تھوڑا کوئی کم نہیں رہیا۔ اس علاقے چ کوئی کم نہیں رہیا۔ جاؤ چکسواری، تساں نیاں رشتہ داریاں اسلام گڑھ ہن، تساں نیاں رشتہ داریاں حیدرآباد ہن۔ چاچے تو یاد آیا، چاچے نہیں تے انہاں ساریاں رشتہ داریاں جڑیاں نے، پوٹھا بینسی وی ہے نے، کلیال بینسی وی ہے نے۔ اے رشتہ داریاں وی ہے نے۔ تے نال انہیں آکھسو کھلسو۔ کچھ پوٹھے آلے اتھے وی آئے ہوئے نے، انہاں کی وی آکھسو کھلسو۔ باقی جڑے سنگی ساتھی چاچے نی رشتہ داریاں ہے نے، تے جتھے جتھے تساں نیاں تعلق داریاں، رشتہ داریاں، سارے سنگیاں ساتھیاں آکھساں، جی مہربان صاحب ماڑے ساتھی، اشفاق صاحب ماڑے بھرا بیٹھے ہوئے۔ اے جتنے رشتہ داریاں، تعلق داریاں نے، الیکشن اساں خالی چکسواری نہ لڑنے، الیکشن خالق آباد تک ہے۔ اج تو بعد سارے اپنی کمپین کی جاری رکھو۔ اور مان ہے، می تساں پر مان ہے، تے تساں ہی ماڑے پر مان ہونا چاہینا۔ جیڑی میں زبان کرتا جلیا تساں کی اتھا کالونی آلی، او پوری ہونے نی اکے شرط ہے کہ میں اسمبلی وچ پہنچاں۔ ہاں، ایک اور گل ہے، زبان نہ پکا تے زبان دے تے جلیا۔ اسمبلی چ پہنچی گیا، جگہ نہ لبھی اسمبلی نی طرفوں، گورنمنٹ نی طرفوں، اپنی نہیں تے سب بڑے بھائی ہوراں کو ٹھیک ہے، کم چلنا انہاں نا۔ اپنی نہیں پئی، پلو دینی پئی، ابے نی باڑی بیچنی پئی، او بیچی تے وی بستی بناسی میں۔ اے اج نا اعلان سی، ہر روز ایک اعلان کرساں، سکولاں نا وی کرساں، ہسپتالاں نا وی کرساں، تے اس تو بڑا اعلان اے وی کرساں، اگر اللہ نی ذات میکی اسمبلی وچ پہنچایا تے تحصیل وی بناساں۔ فیر جیہڑا اس ہسپتال ہے نا، اے تحصیل لیول ہے، ٹی ایچ کیو لیول ہسپتال وی بناساں۔ اے آر ایچ سی جیہڑا 75 بنتا سی، اجے جیاں ٹٹیا بھجیا، اسی ختم کرساں تے اسی جگہ تحصیل ہیڈ کوارٹر بناساں۔ آہو رے۔ باقی دیگر ساری جماعتاں کی آخنا، جیہڑے اعلان میں کری رہیا، اے کرو، کری تے تکو۔ انہاں چ اتنی جرات نہیں ہے۔ اذان ہوئی گئی ہے، میں سارے سنگی ساتھیاں نا شکریہ ادا کرساں اس واسطے۔ بہت شکریہ۔ بس۔